کیا؟ A few moments later. ماشاءاللہ، تے کݨک ڈھوندے کھڑے ہیں۔ اوئے ہائے ہائے ہائے۔ اے ݙیکھسو، ݙیکھ ماحول کوں انجوائے کریسو، اللہ دے پاسوں خیر ہووے۔ اے جوان ودے، اینکوں بہت طرح بیماریاں ایندے اتے اٹیک کیتی پن۔ ہک تاں ایندے ݙیکھ بیماری دا اے سامݨا ہی نے جو اے گݙا نہیں چا سڳدا۔ باقی اللہ خیر تھی ڳیا کرے۔ تھوڑا بھرا ہݨ تقریباً اڄ توں اٹھ ست ݙیہاڑاں دے وچ تھریشر دے وچ ٻہوں مصروف ہے۔ ہمیں تھریشر اتنا لوٹا ہے جو غیروں میں اتنا دم نہیں تھا جتنا تھریشر نے ہمیں لوٹا ہے۔ بس کیا کریں، مجبوری ہے۔ کڈھ کے کنڈے ان تے کھنڈوا سڳدے۔ ماشاءاللہ، ݙیکھ سٹارٹنگ کریندے پئے ہیں، اللہ دے پاسوں خیر ہووے۔ ہک جوان آندا ودے، انہاں تھوک میں ݙیکھ ملویساں، سردار راشد خان۔ سمجھ کے۔ گودا اے او بندہ اے بازار دے وچ ونڄے تے پورا بازار کوں لاک کر ݙیندن۔ اوندی وجہ کیا ہے؟ چیزیں کوں ہتھ مریندے۔ رانا صاحب خدمت کرینے تہاݙی ٻاندھے وچ سارے کولوں۔ رانے دی خدمت کیا ران؟ اے رانے صاحب ساری اے رڑھ گاہی ہے، بس رانا صاحب سارے کولوں چھٹی کریندا پئے۔ اے ولاگ دے وچ آندا رہ ویندے، ایندی وجہ کولوں تاں ساکوں تساں محبتاں ݙیندے وے، باقی اللہ خیر کرے۔ کتھے چلو؟ جھمر ݙکھا، جھمر۔ اچھا، جھمر ہک ݙکھا ڄلدے پئے ہیں۔ نہ، جھمر ہݨ ٹائم۔ لا، لا، ہک اتھاں سونڈ لے، سونڈ چار، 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 چار۔ کتھاں چلو؟ تیرے وہ یہ کیا؟ ماشاءاللہ، کݨک ݙے گاہی وینے، ہݨ گھر دے واپسی کیتی وینے، اللہ دے پاسوں خیر ہووے۔ اے ݙیکھ، اے شال جݨا پاتی رہ ڳئے میری، اے ݙیکھ شال چاتی وینے، اے ݙیکھ اتھاں کجھ کھڑن۔ ہݨ رانے صاحب ویندا پئے، رانے صاحب دے کٹھے ویندے پئے گھر توں۔ رانے صاحب کوں تنبیا اڄ اتنا انہیں سوچ توں زیادہ، جیویں گݙاں لݙی نے رانا صاحب کوں ایویں لݙی نے اڄ۔ باقی اللہ خیر کرے، ول میں نہ، نہ، اساں تاں خیر سوکھے رہ ڳئے، ساکوں تاں ویسے گݙے چوئی رہ ڳئے۔ انشاءاللہ امید کرنا اڄ والا ولاگ سارا چنڳا لڳا ہوسی، چنڳا لڳے تے سارے چینل کوں سبسکرائب کریسو، کیونکہ میں اپݨی شکل ݙکھیندا نا، میری شکل بݨی ایویں ودی جیویں او گدڑ جیویں راہڑ دے وچ نہیں نکلدا، تے اوویں بݨے کھڑے، او وال کھنڈارے آ جیویں ڳوہ نکتی ودی ہووے۔ باقی اللہ خیر کرے، انشاءاللہ نویں ولاگ نال ملسوں۔ امید کرنا اڄ والا ولاگ سارا چنڳا لڳا ہوسی۔